Donc, troisième partie, l'argument est trigonométrique. Donc, premièrement, on va voir l'argument. Donc, كيف باش نشوف l'argument. L'argument, نعطيكم جيومتريكمون تعقلوا عليها. يعني نقرا الديفينيسيون مي جيومتريكمون تعقلوا عليها جيومتريكمون او اي حاجه في ماتش. دونك حاولوا تخيلوها جيومتريكمون. دونك الا تخيلتو جيومتريكمون دونك كتبقى لاصقه لكم في الدماغ، سينو كتنساوها. اوكي، دونك من الاحسن تخيلوها داكشي. تخيلوا دونك نعطي لكم جيومتريكمون، ولكن قبل نقرا لكم الديفينيسيون باش تفهموا شنو كنقصد. Pour tout z appartenant à C étoile, c'est-à-dire z différent l'origine. يعني ما خصش تساوي لنا l'origine، يعني زيرو. c'est-à-dire C étoile يعني C étoile دي نوطاسيون ماشي شي حاجه صعيبه. دونك C étoile هي C نقص منها زيرو، هذه هي C étoile. Très bien. Un nombre θ appartenant à R، واحد نومبر θ هي واحد لونغل، وإذا راه واحد نومبر tel que bien sûr θ بالراديان، رد البال بالراديان. Très bien. Donc tel que z égale à la modèle de z fois cos θ plus i sin θ, et applique un argument de z et noter l'argument de z égale à θ. Très bien. Donc très facile. Bien, donc géométriquement غنحاول نعطيكم داكشي جيومتريكمون باش تعقلوا عليه. اوكي بيان سور لا ديالكم هادشي راه فاسيل، دونك ماشي شي حاجه صعيبه. دونك حتى شويه بيان سور مراجعه، شويه ديال التخيل. دونك ايماجيني معايا باش تفهم الكور، راه ساهل مالك. اوكي دونك باغ اكزومبل ناخذ واحد لاكس ايماجينير c'est-à-dire IR, l'axe réel, R, ça O, 1, I. Donc ناخذ واحد باغ اكزومبل واحد بوان Z dans le plan complexe Z. Donc on a vecteur OZ, ça. Ça est le vecteur OZ. Très bien. Donc le modèle de Z, c'est la distance, il y a la distance entre l'origine et Z. Donc il y a le modèle de Z. قلنا كنديروا لا R. R كتساوي الموديل de Z. Très bien. Donc ce n'est l'argument. L'argument هي واحد l'angle entre vecteur OZ et l'axe des abscisses ou l'axe réel. Très bien. Donc ماشي شي حاجه صعيبه، هذه هي ثيتا. بوكو كندير هاد الفلاش بحال هكا؟ باسكو يعني سونس تريغونوميتريك، يعني من بحال هكا بحال اللي قلتي عكس عقارب الساعه. دونك هذا هو سونس تريغونوميتريك. تري بيان. دونك عقلوا عليه داكشي كنديروا ثيتا بحال هكا. يعني ثيتا ما عمرها غادي تبدا من هنايا، راه بيان سور ثيتا غتبدا من سميتو، يعني سيتادير زد سوا غيكون غيال سوا غيبدا يولي كومبلكس. يعني ماشي غيكون كومبلكس على درجه غيال، علاش؟ حيت قلنا ار انكلي دون سي. تري بيان. دونك سي دونك هذا ونديكو لارغيمون سيتادير سا لار ولا ايكال l'argument de Z. Une notation. Très bien. Ça, modèle de Z, bien sûr. Très bien. Très bien. Donc, vérifie, vérifier la condition. Donc, l'égalité, ça. Z égale le modèle de Z fois cos θ plus i sin θ. Pourquoi dérouler هادشي؟ Donc, هادشي اللي غنعرفو حنا. Pourquoi؟ هذا هو الكيسيون اللي خصنا نطرحو. اوكي؟ دونك لاحظوا معايا. قبيله دابا نديرها لكم، مي فكرت بانني باقي ما درتش لاغيمون، دونك ميمكنش ندير شي حاجه باقي ما درتهاش. اوكي دونك يعني ماشي تقولوا باقي ما دارش لينا، دونك نو غنديرها بيان سور. تري بيان. باغ اكزومبل سا ا اي سا بي. اوكي مزيان. دونك كوس ثيتا ايكال كوا؟ ايكال هنا بيان سور اي بي ايكال كوا؟ ايكال المحايد اللي هو صا اللي هو ا ديفيزي بار كوا الوتر اللي هو الموديل دو زد. تري دونك au début quoi a égale à quoi? A égale à quoi? Égale au modèle de z fois cos θ. Très bien. Même avec ça, donc on a sinus θ égale à quoi?
إيكالا بيان سور المقابل اللي مقابل معاه هي هاد الزاوية اللي درنا الترانسلاسيون الإزاحة غتجي هنايا مقابلة معاها دونك تشوف فيها دونك هاهي شافتها هنايا دونك هي المقابل اللي هو إي بي. أوكي سيغ كوا سيغ بيان سور الوتر اللي هو موديل دو زد دونك امبلي كوا بي إيكالا كوا بيان سور إي بي نو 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 ما خصنيش ندير اي بي. بوركوا حيت قبيله قلتها لكم دونك ما خصنيش ندير اي بي. تخيل بوركوا حيت قلنا اصلا هنا هي فيكتور 0 1 دونك 0 1 يعني في بي دونك يعني بي بحال هنا ما نقدرش نكتبو بحال اللي قلتي ا في واحد دونك هنا بي في اي راه هي بي. تخيل دونك ماشي هي بي ولكن جيوميتريكمون حنا كنديرو مبغيتش يعني تخلطوا الامور دونك شويه عليكم. دونك سينوس تيتا كتساوي المقابل اللي هي بي ديستونس اونتر يعني هادي partie imaginaire, les B, divisé par ça, l'argument. Donc ça, donc P égale quoi? Égale le modèle de Z fois sinus θ. Très bien. Donc c'est à l'heure Z égale à, je vais aller comme ça, et que je vais. Z égale à A plus et B. Bien sûr, on a Z égale à A plus B. Très bien. Donc, A égale à quoi? Égale à le modèle de Z. Donc, un facteur du modèle de Z fois. Donc, je vais payer cos θ. Ici, donc, plus. Ok, donc, plus c'est B, le modèle de Z est fonction B. Donc, on a I sinus θ. Très simple. Bien. Donc, les unités pour une fonction, on a dit, ici, par exemple, on se met un f de x. هاد اف دو اي اولا اف دو تيتا باردون اف دو تيتا هاد اف دو تيتا راها كتفيريفي لي بروبريتي ديال ليكسبونسيال. دونك اون ليكسبونسيال ها اكس لكم ليكسبونسيال دو ا بلس بي ايكال كوا ايكال ليكسبونسيال دو ا فوا ليكسبونسيال دو بي اون ليكسبونسيال دو زيرو ايكال 1. تري بيان. دونك اون يعني هنا غندير واحد نوطاسيون اكسبونسيال. Donc très très bien. Donc قبل ما نعطيكم l'exponentielle donc نحاول نشوفوا واش هادشي فري ولا لا. Donc on a f de 0 égale à quoi? Donc f de 0 égale à cos 0 plus i sinus 0 donc égale donc ça égale à quoi? 0 donc je prends cos 0 égale à 1. Et voilà. Donc هاي première condition. Donc c'est vrai نشوفوا واش quel que soit واحد par exemple θ et bêta par exemple quel que soit f de θ plus par exemple bêta واش كيتساوي est-ce que كيتساوي f de θ fois f de bêta دي الكيسيون ديالنا. très bien. oui bien sûr vrai. donc ولكن نديروها ماشي مشكل. donc راح معايا مزيان. non cos تيتا اولا اف دو تيتا بلس بيتا ايكال. وقبل ما ندير لكم يعني النوطاسيون ديال ليكسبونسيال بيان سور ليكسبونسيال عرفناه. اوكي دونك اف دو تيتا بلس بيتا ايكال كم ايكال كوس تيتا بلس بيتا plus i sinus θ plus bêta. Très bien. Donc bien sûr غنحاول نعطيكم غابيل ديال بالنسبه ديال كوس ثيتا ولا كوس ا بلس بي اسم ا بلس بي بيان سور باش تعقلوا عليهم. نعطيكم واحد الميثود ديالي ما عرفتش يعني فاسيل. دونك كوس ا بلس بي ايكال كوس ا fois cos B moins sin A fois sin B. Et sin A plus B égale quoi? Égale sin A cos B plus sin B fois cos A.
تخي بس عقلو مزيان. سي الكوسينيس واحد الانسان قبيح وواعر وكيقول هذاك الشيء اللي كيقول لي راسو وكيدير هذاك الشيء العكس اللي عطيتي. باغ اكزومبل هنا عطيتو ا بليس بي، هو زاد ليه هنا موا، علاش دار ليه؟ حيت راسو قاصح ما بغاش يدير ليا بليس دونك دار ليه موا. هادي اول حاجه. وكيقول لك انا الاول ندوز عاد نشوف الشيء الاخرين اللي بغاو يدوزو. دونك ها هو داز هو الاول عاد خلى السينوس دوز. مي السينوس لا مسكينه، السينوس كيقول لك اللي عطيتي ليا اللي عطيتيني بليس غنخدم بليس واخا. ولكن شوف معايا تقول لك انا ندير ونخلي الاخر حتى هو يدير، ماشي مشكل. يعني انا ناخذ بلاصتي والاخر حتى هو ياخذ بلاصتو. هاي سين ا كوس بي سين بي كوس، يعني تقاسمات هي والكوس. مي الكوس بحال واحد ولد الحرام ما بغاش يعطيها يعني البلاصه، دونك خد هو البلاصه هو الاولى وعطيتيه حتى واحد المهمه هي بليس، هو دار لك مواه ما بغاش يخدم هذيك المهمه. سينوس ا سينوس بي، عقلوا على بحال هكا. تخيل دونك الا كانت هنا ايسي مواه دونك هنا كتولي بليس، ماشي مشكل. كانت هنا مواه كتبقى هنا مواه، دونك ماشي مشكل. تخيل دونك تعقلوا لي مزيان. تخي بيان. دونك هنا كوس تيتا بليس بيتا ايكال كوا؟ ايكال كوس تيتا بليس كوس بيتا موان سينيس تيتا سينيس بيتا. بيان سور هنا ما كنديرش احواز دونك باش نزرب وصافي، خصني ندير باش نبين لكم الزاويه، ولكن عندنا زاويه. دونك باغ اكزومبل هنا درتهم علاش؟ حيت عندنا ان تيتا باش ما تخلصش لينا. تخيل دونك اي فوا دونك سينيس تيتا فوا كوس بيتا بليس سينوس بيتا فوا كوس تيتا. تخي بيان. دونك ايكال كوا؟ دونك لاحظوا معايا مزيان. هنا ايسي لاحظوا معايا هنا كوس تيتا. اوكي بليس باش ندير لكم ديريكت باش تبان لكم. دونك لاحظوا معايا مزيان كوس تيتا بليس. دونك خصني نجيب اي سينوس تيتا. منين نجيبها من هنا. هاي اون سينوس تيتا. اوكي دونك لاحظوا معايا مزيان. دونك نحاول ما نزربش عليكم غير بشويه لكم. نسمح لي واحد الدقيقه. Et donc ensuite, donc ici pardon, ici fois, mais c'est plus bien sûr moins plus très bien. Donc ici on va faire c'est ce que je vais en plus c'est pour plus. Donc cos theta factoriel cos theta. Donc je prends une cos bêta. Donc fini une cos theta là, donc sinus bêta fois cos theta fois et donc le factoriel de cos theta sinon je prends i sinus bêta. Donc plus i sinus bêta. Très bien. Donc bien sûr on a pris le moins sinus theta bien sûr. Ok sinus theta fois sinus bêta plus i sinus pardon ici qui sera là, donc sinus theta cos bêta. Sinus theta cos bêta. Très bien. Donc égal à quoi? Donc لاحظوا معايا هذه اصلا لقيناها. دونك هذه هي شناهي؟ هي اف دو بيتا. دونك اف دو بيتا ici هنا بحال باغ اكزومبل هنا ici. دونك كنت فاكتوريت باغ اكزومبل هنا. دونك شوف باش نفاكتوري باغ اكزومبل عندنا سينوس تيتا. دونك كتبقى لي كوا سينوس بيتا. Oui ou non? Plus i sin cos plus i cos quoi? Theta. Très bien. Oui ou non? Oui, très bien. Donc là ici cos bêta donc il y a f bien sûr. دونك بلاتي بشويه علينا. هنا درنا سينوس تيتا دونك علاش علاش من عملت انا باغ اكزومبل عندي كوس بيتا ياك نعمل انا باي
اي سينوس تيتا. انا بي اي دونك موان ولا ندير بليس. بوكو غندير بليس باسكو هنا عندنا اي موان سينوس تيتا سينوس بيتا، دونك هذه هي اي او كاري، دونك هنا نديرو بليس اي او كاري. فري ولا لا؟ فري. تري بيان. دونك نعمل اي سينوس تيتا. دونك شنو تبقى ليا؟ تبقى ليا اي سينوس بيتا، حيت خديت وحده اي ها هي، وها الاخرى ها هي اي سينوس بيتا. متفقين؟ تري بيان. بليس كوا؟ بليس. دونك هنا غنفاكتوري في اي، دونك تبقى لي هنا شنو؟ كوس بيتا. تري بيان. دونك لاحظوا معايا سا هي سا، دونك هذه هي اف دو بيتا فاكتور دو كوس تيتا بليس اي سينوس تيتا. دونك ça égale quoi? Égale bien sûr f de θ. Donc cos θ plus i sin θ هي f de θ. Donc ça, donc on déduit quoi? La somme de f de la somme égale la somme de f fois le produit de f. F de bêta fois f de θ. Très bien. Donc finalement on note l'exponentielle i θ égale quoi? Donc ça très bien. Donc on note l'exponentielle i θ égale à quoi? Égale à cos θ plus i sinus θ. On va dire très bien. Donc à notation de l'exponentielle. Très bien. Donc très bien. C'est donc de deuxième formule de Moivre. Donc formule de Moivre, formule très importante. Donc on fait bzaf. Donc cos θ plus i sinus θ les tout puissance n égale à quoi? Égale à cos n θ plus i sin n θ. Donc là on a les tout puissance ou le n qui trouve مع l'angle θ. Très bien. Donc démonstration là très facile. Ok. Donc démonstration très facile. Donc démonstration bien sûr par référence. Donc on dira rapidement donc démonstration de ça, de la formule. Très bien. Déjà pour le deuxième. Donc cos pour quel que soit n proportionnel à n. Pour n égale à 0, on a la condition vraie. Donc ça puissance 0 donc égale à 1. 1 égale à quoi? Égale à cos, donc 0 fois θ, donc cos 0 fois θ, donc vrai. C'est vrai. Pour aussi n égale à 1, donc n égale à 1, on a aussi cos θ plus i sinus θ égale à cos θ plus i sinus θ, donc vrai. Donc on suppose que quoi? L'égalité vraie, donc cos θ plus i sinus θ les tout puissance n égale cos n fois θ plus i sinus n fois θ. Et montre que quoi? Cos θ plus i sinus θ les tout puissance n plus 1 égale cos n plus 1 fois θ plus i sinus n plus 1 fois θ. Très bien. Donc très facile. Donc on a ça. Sin cos θ plus i sinus θ les tout puissance n plus 1 égale à quoi? Égale cos θ plus i sinus quoi? Sinus θ les tout puissance n fois quoi? Fois يبقى لنا وحده. donc cos θ plus i sinus θ. متفقين؟ اوكي واش متفقين ولا لا؟ دونك n plus 1 فرقتها. دونك عندنا x puissance n plus 1 راه هي x puissance n fois x. pourquoi يعني puissance كنجمعو بحال l'exponentielle. اوكي
دونك يعني هادي تقدر تمونطري بها بالهادي لهنا اوكي دونك با بويسونس ان دونك ايكالا باغ اكزومبل هنا دونك خلي من بعد ونديرها لكم خير دونك سا ايكالا كوا دونك سا باغ ليبوتيز ايكالا كوس ان تيتا بليس اي سينيس ان تيتا يشوف اكتو فوا كوس تيتا بليس اي سينيس تيتا très bien donc développer ça donc ça fois ça donc cos n fois theta plus donc غادي تكون طويله شويه دونك نحاول نكتبها من هنا من اللور donc ici égale ici donc cos n theta fois cos theta tu as prêt ça fois ça donc on dit les parties réelles pour la partie imaginaire pour la donc i fois et donc moins donc là tu connais moins ici moins donc sinus n theta oui fois quoi fois sinus theta très bien donc ça partie réelle donc plus donc i fois facteur de soi donc ça fois ça donc là je prends les sinus n theta fois cos theta ou ça fois ça donc plus sinus theta fois cos n theta. Bien sûr on utilise formule trigonométrique donc ça égale à quoi égale à cos de n theta plus theta donc égale à soit égale à cos de n theta plus theta donc là il y a n plus 1 fois theta donc on peut écrire directement il y a n plus 1 fois theta plus i sinus et aussi ça donc ça sinus fois cos donc sinus quoi n theta plus theta donc égale à n plus 1 fois theta donc la formule est vraie très bien donc aussi هنا اللي درنا يعني l'exponentielle et theta puissance n égale à quoi égale l'exponentielle et n theta égale à quoi égale à cos n theta plus i sinus n theta très facile bien donc très bien